ناظرين هر انسان کي خدا ڪا نه ڪا ڏات ضرور ڏيندو آهي. بڪيرا شريف جو نوجوان عرفان لاشاري به مصوري جي ڏات سان ٽمٽار آهي. نوجوان جي فن بابت پيش آهي امان الله کوکر جي رپورٽ. سنڌ سڄي سون، سنڌ جي چڪي مٽي مان تمام وڏن دانشورن، ڏاهن ۽ آرٽسٽن جنم ورتو آهي. انهن جيان ضلعي ٽنڊوالهيار جي تاريخي شهر اڌ ملتان سڏجندڙ بڪيرا شريف ۾ رهائش پذير نوجوان عرفان علي لاشاري حڪومتي سرپرستي جو منتظر. عرفان لاشاري هڪ وڏو آرٽسٽ آهي، سندس هٿن ۾ ڪمال جو جادو آهي. هٿن ۾ جادو هئڻ سان گڏوگڏ هن جو ڪم سان دلي لڳاء پڻ آهي. عرفان علي لاشاري هڪ غريب مسڪين گهر سان تعلق رکندڙ آهي. عرفان لاشاري جي تعليم صرف اٺ ڪلاس آهي. غريب هئڻ ڪري اڳتي پڙهائي جاري نه ڪري سگهيو. سندس پيٽ گذر جي ڪري اسڪول جي تعليم کي ڇڏي هنر سان دل لڳائي ويٺو. جيڪو هاڻ هن جي روزي جو ذريعو بڻيل آهي. عرفان غريب هجڻ باوجود تصويرون ٺاهڻ جو فن حاصل ڪرڻ جي ڪوشش ۾ لڳو رهيو. آرٽ ڪرڻ چوٿين ڪلاس کان شروع ڪيو، جنهن ۾ هو تمام بهترين پينٽنگز، تصويرون، ٺاهي پنهنجي ڪلاس کي سندس پينٽنگن سان سجائيندو رهيو، جيڪي اڄ به اسڪول جي سونهن بڻيل آهن. هڪ بهترين شاگرد هئڻ ڪري استادن جي دلين ۾ به ناهي نڪتو. دنيا ۾ اهڙا ڪيترائي انسان آهن، جن کي قدرتي ڏات حاصل آهي، انهن وانگر عرفان لاشاري کي به خدائي عنايت. عرفان لاشاري آواز ٽي وي سان ويچار ڪجهه هن ريت ونڊيا. منهنجي جيڪا تعليم آهي سا اٺ درجا آهي ۽ هي ڪم آئون اسڪول جي دور کان چوٿين درجي کان ڪندو اچان. قائد اعظم محمد علي جناح آهي، فاطمه جناح، علامه اقبال ۽ اهڙن ئي ڪجهه شاعرن ۽ وڏن عظيم شخصيتن کي مون پينٽ ڪيو ۽ پوء ڇهين درجي ۾ به مون اهو ڪم جاري رکيو ۽ ستين درجي ۾ مون وري ڪمرشل ڪم جي اسٽارٽنگ ڪئي. جيڪو هاڻ منهنجي روزگار جو ذريعو بڻيل. ٻاهر جو ڪمرشل ڪم ڪندو آهيان ته ان ۾ ٽريڪٽر ٽراليون آهن، رڪشا آهن، ڦٽا آهن ۽ اهڙي دڪانن جون لکايون آهن جيڪي پوء انهن تان جو ڪم ڪري ايندو آهيان پوء انهن مان هڪڙو خرچي يا گهر جي خرچي جا پئسا ڪڍي ڪري هڪڙو الڳ پئسا جيڪي آئون رکندو آهيان جيڪي هن هن کان پوء آئون پنهنجي هن لاء مٽيريل وٺي ايندو آهيان ۽ ان مٽيريل مان آئون هي ڪم ڪندو آهيان. هي جيڪو آهي منهنجي هڪڙي قسم جو شوق آهي ۽ مون کي اها اميد آهي ته هي منهنجو شوق هڪ ڏينهن يقين يقينن هڪ ڏينهن مون کي ڪنهن منزل تي رسائيندو. آئون جتي رهان ٿو اتي لائٽ جو ڪو به سسٽم آهي ئي ڪونهي انهي ڪري آئون صبح جو جيڪو ٿڌ جو وقت هوندو آهي انهي ٽائيم ٻه ڪلاڪ ويهي ڪم ڪندو آهيان. منهنجو مطالبو ڊي سي ٽنڊوالهيار Rashid Ahmed Zardari ۽ M P A Imdad Pitafi ۽ M N A Zulfiqar Sattar Bachani سان اهو مطالبو آهي ته آئون چاهيان ٿو منهنجي هن آرٽ جي ڪم کي ڪا اهڙي نمائش ڪرائي وڃي يا ڪنهن اهڙي پليٽ فارم تي آڻيو وڃي جي آئون هي هن ڪم مان سٺو روزگار حاصل ڪري سگهان ۽ جيڪو سو پنهنجي ڪم کي وڌيڪ سنڌ ۾ روشن ڪري سگهان. حڪومت سنڌ ۽ ضلعي ٽنڊولهيار جي چونڊيل نمائندن توڙي ڊي سي ٽنڊولهيار کي گهرجي ته هن مسڪين نوجوان جي سار لڌي وڃي ته جيئن سندس حوصلا افزائي ٿي سگهي ۽ ضلعي ٽنڊولهيار کي هڪ بهترين آرٽسٽ ملي سگهي. ڪئميرا مين عابد علي سان گڏ امان الله کوکر، آواز نيوز، بڪيرا شريف.